غیورِ غیرتارِ باوقارِ سربلندِ پنجگورِ عوام، السلام علیکم۔ شمِ جذباتانی، شمِ آوازِ، شمِ فکرِ، شمِ غیرتِ، شمِ اصولانی، شمِ خیالاتانی، من شمرا مبارک بادی دن، شمرا سلام کنی۔ ایرندی ہیں الیکشن پنجگورے، عزت تے الیکشن ہے پنجگورا رہے۔ ریک سر ریک ریک ہلے ڈبل مائک ڈبل مائک جاؤ کماش و بزرگاں وستگی پنج سالے دورانا شمے اوٹے طاقت دارا چشمہ زینت بود، شمے جذباتانا مجروع کنک بود، شمے اکو غضب کنک بوتا، شمائی پنج سالہ جنجال و تکلیفہ محسوس کو تعلیمی میدانا شمے ذات پشکبتا، اسپتال میدانا شمے زاگانی علاج نبوتا، تانیانی تاش میں زہگانی وارنٹ دراتو آنا جتن تش، بازے مخلوقانی گس ٹکٹر کنک بوتا، بازے شریفیں مخلوقات آرہ روڑے سرا دکھم شرف کو، بلے 25 جولائی بین پی عوامی قوتی غریبیں لاچاریں مسکینیں مخلوقات پنجگورا رہ عزت دار کرتے، پنجگورا سر بلندی خاطرہ، پنجگورا ہر کماش ہر کسار معزت دار کنک لوٹا، پین پی عوامی پنجگورے غریبیں لاچارے مسکینانی کٹکانی پانگین، پنجگورے غریبیں مسکینی پسیلانی پارگین، پنجگورے غریبیں مسکینانی ارسانی پاکنوں کے، اے پارٹی آرہ یجبی میں تو 25 تاریخہ گوتی اوٹے طاقت تا، گوتی اوٹے طاقت تا، ظالمِ مخلوقہ قسط پہ دے آ مردمی کے پنجگورا تول کنگ لوٹی، آ مردمی کے پنجگورا سنگو پاست کنگ لوٹی، مرچی پنجگورا طاقت تے مزاریا بے بچاری، پنجگورا مخلوق انقلابی آرتا، پنجگورا مخلوقہ پی عوامیا وطی طاقت تے مزاریا کرتا، ایما ثابت کنا کہ آؤ کی وقت آگین شانی تو ادا یک مزنی تبدیلی کے بنا ہی سیلابہ کسی داشت نکن، لہذا مرچین ریلی کہ 10,000 موٹر سینکل شما مخلوقہ جمع کرتا، ای ریلی یک ریفرنڈم ہی 25 تاریخہ چھے ساری ای ریلی پنجگورے تا بنا ہی یک ریفرنڈم ہی، 26 کاغذ میں خلافہ پر کنک بوتا، ای درہ بیپار کنک لوٹا، درہ بزنس کنک لوٹا، زمین پروشن پارٹیاں یک پارٹی شانی تا بین پی عوامی شمیں پانگیا کن، بین پی عوامی پنجگورے جام اگین، بین پی عوامی ماسانی سری گین، اور بین پی عوامی کفن بستا ہے چکر الیکشن ہے مردان، وطی الیکشن ہے یہ اوٹا حفاظت تا بکنی، یاد بکنی اگے شما یہ رندی ردیہ رہ کٹ 25 تاریخہ شما شی کسان در نیات تھی، یہ دگا 5 سالے خاطر گوڑا پشما مزنی تباہیے بھی، ایشی پچاری نگے واحدی ذریعہ، واحدی ذریعہ میشن وطہم درائی
وتي ماسة زيانة بغشة دراي بحار زيانة بغشة وطا دراي ظالماني مقابلية يقبلاهي انقلابي 25 تاريخ بياري ماي ملکة تها ماي ملکة تها امن لوتا ماي ملکة فريم ورکة تها نشتگان پالیمانی سیاست تے کنگ لوٹا مائی ملک کے تہا دز و ڈنگانی خلافا مائی ملک کے تہا ظالم خلافا مائی ملک کے تہا ہمت خلافا کے غریب مسکین مخلوق کے بڑے تقدرہ چست لنٹا ہوچ لہذا بین پی عوامی شمع مخلوق کا تارا یک نظریاتی و فکری جات جو دیکن تو دیما برگان پنجگور خلافا بلائیں سازش ہوا گا ہاں پنجگور مخلوق کا تباہی برگے بلائیں درس دے ہوا گا بین پی عوامی ہر ایوڑی کوئی ماچو سیلا خوشتی بین پی چی نظامی کاری بین پی عوامی ادھان چی ماحولی پیدا ہے کن کہ غریب ازاد گجنگ مبی غریب ازاد بی روزگار مبی یہ بات